السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، ہر بندے دا ݙٹھا ہویا، لیکن کوئی کوئی کنے ٹائم کائنی ہوندا تے اے چیزاں نہیں ݙیکھ سڳدا، اے چیزاں، اے ماحول نہیں انجوائمنٹ کر سڳدا۔ تے حاضر خدمت ہے ڈاکٹر محمد امجد بلوچ، انشاءاللہ تہاکوں اے ماحول ݙکھیندا رہ ویسے۔ دوستو، میں ایں ٹائم آ ڳیا ہیڈ پنجند تے، ہیڈ پنجند تے۔ ساݙا اے جنوبی پنجاب دا ٻہوں وݙا مشہور و معروف اے ہیڈ ہے۔ اتھاں کر پنج نند مشہور ہے۔ اے تساں سائن بورڈ وی ݙیہدے پیو سو، خوش آمدید، پنج نند بیراج، ہیڈ پنجند مشہور ہے۔ اتھوں پنج نہراں نکلدیاں جیڑھیاں علاقے کوں سیراب کریندن۔ اے ݙیہدے پیو سو تساں، جیڑھا ہݨ فلڈ آیا ہا ساݙے علاقے دے وچ، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ دے وچ، علی پور دے علاقے، گرد و نواح علاقے، سیت پور، خان گڑھ، سلطان پور، خیر پور، کندائی، کوٹلہ غلام شاہ، کوٹلہ باشک، سرکی، ٹبہ برڑا، اے اتھوں کر سیلاب ڳیا ہے دریائے چناب وچوں۔ اے دریائے چناب دے اُتے اے ہیڈ پنجند ہے۔ اے اتھوں کر اے دریا جیڑھا ویندا پئے، اے ہیں سائیڈ توں پاݨی، اے سارا اے کر سیت پور والی سائیڈ دے تے ایں جیڑھے تہاکوں علاقے ݙسے، اوں پاسے ونڄ تے ٻݙایا۔ اے مشہور و معروف ہیڈ ہے، ہیڈ پنجند، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ اتھاں ہر ویلے رونق ہوندی ہے۔ اتھاں تفریح واسطے لوگ آندن، اتھاں تفریح کریندن۔ اتھاں ٻاہرلے ملکیں چوں سیاح آندن، جیڑھے اتھاں وی تفریح کرݨ آندن۔ ٻہوں ہی خوشنما جاہ ہے۔ اے ہر ویلے اتھاں کر گیدرنگ ہوندی ہے، رش ہوندے۔ اڳوں ایندے تھی ویسے تقریباً کوئی 6 توں 7 کلومیٹر دے فاصلے دے اُتے تحصیل علی پور، تحصیل علی پور۔ اے تساں ہݨ ݙیہدے پئے وے ہیڈ پنجند، تے اڳی تے وی میں تہاکوں ماحول ݙکھیساں۔ میں جیئں ݙس ݙیاں جو بھئی ٹائم کوئی کوئی کنے کائنی۔ اڄ ایں دور دے وچ، مہنگائی دے دور دے وچ بندہ ٹائم نہیں کڈھ سڳدا۔ لہذا تہاݙا بھرا وکھرا ولاگر ڈاکٹر محمد امجد بلوچ اے تہاکوں ماحول ݙکھائی راہسی انشاءاللہ۔ اے خدا حافظ اتھاں مکدا پئے ہیڈ۔ اے خدا حافظ پنجند بیراج۔ اے دوستو، اساں اڳی تے ویندے پیوں۔ اتھاں چنگی وغیرہ گھندن، کراسنگ پوائنٹ ہے۔ اے ہݨ جیڑھا روڈ ویندا پئے سدھا ٹاپو ٹاپ اساں علی پور آلے پاسے ویندے پیوں۔ اوں کنوں والا روڈ نکلسے جیڑھا ملتان، لاہور، مظفر گڑھ آلے پاسے ویسے۔ دوستو، میری ویڈیو ݙیہدے رہندے پئے، محبتاں ݙکھائی رہندے پئے۔ دوستو، ایہ محبتاں ݙکھائی ڳئے کرو تے میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو، جو نیکسٹ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدے رہ ونڄے۔ اللہ حافظ۔ دوستو، اے تساں ݙیہدے پئے وے ہݨ ہیڈ پنجند کنوں اڳوں دا ماحول۔ دوستو، فلڈ والا پاݨی اڄݨ تک وی ہیں ٹائم کھڑے، جیڑھا ہزاراں ایکڑ کوں تباہ کر چکے۔ فلڈ کوں تقریباً کوئی تھی ڳئے 4 مہینے، 4 مہینے تھی ڳئے ختم تھئے ہوئے، ڳئے ہوئے۔ اڄݨ تک ہزاراں ایکڑ رقبے دریا دے وچ اڄݨ پاݨی کھڑے دریا دا۔ علاقہ تباہ تھی چکے مکمل، ݙیہدے پئے سو دور دور تک، او عظمت پور تک پاݨی کٹھیا کھڑیا جا۔ بڑی تباہی کیتی ہے سیلاب نے ساݙے پاسے۔ اڄݨ تک وی ہزاراں ایکڑ جیڑھے رقبے نوں پاݨی دے وچ زیر آب، پاݨی اڄݨ تک انہیں رقبے دے وچ کھڑے۔